بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ولا ليال وراركي وقد بيجي أوردن أيان دي السينة يا مدقال با السعودة حالي مدقال با دعي موسى مهوبو جيي لاسعين اوغي يا عينا با يقول لقود مسمى جينين ايوه قابا قردين وحيسوغ يا كلية محوض دمعي موسى مدقال با السعودة مدورشو السعودة دورشة دي انتاكا حدي ما هيا تاني سو دقال كو غادو حسبية دا معارض كاي دقال كميه كلا السعودان iyagu qorsheeyay Suudaan maxaa u yeela waxaan inaynu falaqayno is dul taagnaaba loo baahan yahay oo aynaan dad habeena noqonin waxaan ka sugeynaa intaad naga sheer gareeyso bilis waxaanan jecelay dhamaantiin inaa soo ururtaan oo ay timaadaan si aa waxaan idii sheegi doono markhaati aan uga noqotaan hadhawto beesha habar jecel oo warbaahin u sida beesha reer qaatuma warbaahin u sida حسبي قوضني إيه بيش غير حكيس وربان السيدة بيش يخبر وليدنا وربان دي كسيدة موسى وربان دي كسيدة إنا شير قريسان اسكد دايو قروبة دكتان آن كسور دوادو آن ولا الله يال آن بيش يخبر وربان قوه الرئيسين يا بيش يخبر ولصدح مصدح بين نغط صدح دا سيهور طلبة ويوضا سعطا ويقو قرشان ويكو وضا سعطا qolal laakin wali ma hubno laakin waan ku daba jirnaa beeshii habar wal saddex bay noqotayo waxay noqotay beel muuse kule qayb muuse kule dagaal qaad habar jicla ku dagaal gal deegaanadooda dagaal ka rid dulbahanti iyaga indha isu gali isku bisle hadii laga xog roodaadana ka soo carar laba qodob muuse waynaad ka keentaa dagaalka dalka ka rid isbay taagan yihiin waa habar wal qayb kamida waxay taagan yihiin dagaal waa inaad caynaba oog iyo eeriyada iyo qoolugud eeriyada aad dagaalka qaada biliisiga sheer garay oo reer khaatumi iyo habar jicla dhamaantood gaarsiin iyo cid walba oo gruubada dhiga dhammaan wararka waa idin siinaya ilaa xalay ilaa habeen hore aanan idin siin waa idiin soo ururi so waxaan sugayaa intaad faafinayso sabar wal saddex bay noqota saddexdaa haddaad baadho saddexduba way kuu muuqanayaan saddexdaa ay noqotay waa qayb le muuse u dagaal qaad oo qoorlugud iyo caynabi iyo oo ka qaad markaa dagaalkaa qaado laba arrimood mid noo keen inaad dagaalkaa guul keento oo aad nimankaa eriyato haddaad guul weydo lagu soo eriyado weyn habar jecla degaanadeeda qayb kale la soo galaa kadibna dhabar jecla dhammaanteed qoriga qaadataa aad ku dagaal gashaa waa qodob halkaasi waayahay halkaa markay maraysabay leeyihiin dagaal markaad qaado marley waxaad helaysaa muddo kordhin aan soo oodnay mar labaad waxaad helaysaa habar jecloo qor wade naga sheergare habar jecloo dhammaanteed qoriga qaadatay waxaad helaysaa habar jecloo dhulbahantoo isku baabaay waxaad helaysaa siyaasaddii xusbiga wadani oo aad dhexda ka jabisay inta halkaa ayaan dhigayaa kooxi wata oo iyagu waa habar wal ilaah waa og yahay dhulbahantiya ma kala jeclaa habar jeclo wallaahi bay ka too billaahi bay ka too tallaahi bay ka taa waayahay iyagu waxay ilaalinayaan magacoodii oo aaminsan yihiin muuse inuu waxyeeleeyey muuse ay muddo kordhinaan soo oodnayn la rabaan habar jeclo ay rabaan inay ku sii dagaal galaan dhulbahantiya habar jeclo iyagu aanay kala jeclayn oo ay rabaan inay isku baabi'iyaan iyagu qorshahay ka duulayaan wakaa kooxda labaad waa koox kooxdan aan ka fogey waa habar awaloo saddex noqotay baan idiin wadaa kooxda labaad ee habar awal waxaa lagu yidhi idinku waxaa dhiirigelisaan Faisal Cali Waraabe oo iyaga waxaa loo diray burburinta garxajis waxaanay dagaal kula jiraan culus xusbiga wadani iyo garxajis maxaan sidaa u leeyahay iyagu waxay wadaan Faisal Cali Waraabe qurbahay wadaan dabaday kaga jireen adaa soo baxaya adiga ayaa helaya adiga ayaa ayatullaahiya adaa soo baxaya gudo iyo dabad noogu kaalay sacuudigay u wadaan carabahay u wadaan ingiriiskay u wadaan waxay ku dadaalayaan inay garxajis ku burburiyaan waxay leeyihiin Faisal Cali Waraabow waa inaad garxajis iyo reerkaagii kala badh la kacdaa oo aad garxajis iyo dagaalahaagii la shirtaa oo aad ka kacdaa fadhiga adaana helayaan ku codaynaa hadaanu habar walnahay haddaanu habar waa qaybtii labaad baynu ku jirnaa habar wal waa ilaahay Faisal oo wadaa helaya adaa soo baxaya adaanu ku wadanaa
أدعي تلعي أدعي سوبودية غداية دبت نوغو كاري لعبة نكورونينا واتصوب حيسا كوحدة لبادة هبارة والله هل كاسي كدوليسة أو يغو حي كدوليان لبع الرموت قرى سدح الرموت بي كدوليان كو وحي لا شغينيان كوحدة موسيلي هبرت على دقال قلي وحانا كدوليان سدح الرموت كو المدن مدى قر حاجيت لبربوريو لبع إن موسى سيفر اليوم مدكرين عن سيو أدنى اللي هلو ولي جيبه ينهار فر اليوم صدح إلى فيصل بينه الشيعان وجرحك سيسق يسوع استعمالان وجرحك سياه بريونس علمين ووكل عرفتان أيه كدة داليان معنوم ما هين فيصل تعليين أما ديسيان أما وذان سعودي جاي وذان إمارات جاي وذان إنجليز جاي وذان معنوم ما هين تعليين أمرهبان صدح الريموت بيكدوليا إن موسى ينسي هور فرديو وارجع شير غريها ييجني إن موسى ينسي هور فرديو أو ينا حكمه أو هبتش على يبر يودن تقال كريدوم بدو كدينا صاد نين هلا لبا إن غير حكيس من نمدي سل بربوريو صدق السياسة ودني لبابيجو كو واحد على بعد هبر ولا الكاسي كدوريشة كدب وين فيصل على ورابه فصار لقديكتا oo gudaha iyo dibadda iyo meel walba la wada sidan loo kaxeeyaa la wada la isku toosiyaadaan ku wadana ayatullahi ba tay ilaahay ba faysal ku soo diray maanta waa maalintaadi waxay ka duulayaan laba arimood muhiimad ah adigu waa saddex arimood in muusa ina si hor fadhiyo laba in siyaasadda garxajis reerka leeyo la burburiyo waliba garxajis maaha siyaasadda wadani la burburiyo saddex إن من نمد الجريحاتيش لبربريو أو هل كان فيصل لقى صقله أو فيصل دكذا لقى صارنا عدو لكن معنوم ماها إيه فيصل تعليين أما الربان أما ديسيان أما أوتشيدن إن غضب خلي واحد ترى غضب هبارة ورودني كم إذا يسنتهاي واحد ترى غضب كاسي وحويينا ولي بدبدك كينا ما نشعلين واحد ترى غضب هديه حكومة دنيس بدرشة دستور كيسو مالي لانفور مايو الله فورا يو أيه ترى وأي كعر ريان أيه ترى وأي أمضى بي سقولا ما يريان بترى وأي مسيين عشورة بربرة لهوس كيستبر يوردن لقالها هي عشورة قلبها يوردن لقالها هي قبيلة لهوس كيستي أي لاقى يبينه يقب الله ذي لها وودن كان عسامي قيب سكب لاب مايو أيه مسيين وقد بدك كلفة يود كورين يدقال قليان أما هير كستوا أي كود قال جري كران كود قال جلان يجو معنوم ما هين الدجال الصعدان وما الصعدان يجو الدجال وما الصعدان برينا متى جيان قلبنا وما الصعدان يجو كانت هي تجيب تيراعينا يعني هو جرب تاجنا هي هو جيسي يا يو سيدنا يوصعنا يعني يو فيصل وجيسي باتي يا طلا هي باتي لا هي بكسود ريا وامرك عجيو نوعا أي يوصعنا يعني قلوب بدك تقولي أنا واقوى قيبت الصدحات إبرش خبر أول وقيب وداني كسي يا عيسى أوله إن موسى وفشل مي هذا نكو ودنا وبساسين يا قيب وحبك الميك سو ويدا يسود الصعدة قيب الصادر صدى يا قيب بساسين يسود الصعدان يا قيب إسكبض عدا أي يسود الصعدان يا قيب سلم على دلك سو بتبادو آنين جنع سجين يو حبا بينا ودنا كذا قالوا قدين وإن إن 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 إرو ودنا كلا كينا أمسن oo iyaguna kala socda qaybta wadani ku sii socda ayaa qudhoodu kala socda waa qaybta laga naxsigina baba ayaa hadii wadanka dagaal ka dhaco iyo qayb aamisan in beesha garxad sama wadani xaq baa u leeyahay iyo qayb saasiinaha xaqan laga soo diray oo qaybahan kale faysal iyo dabada ka waday qaybna abar jicil ku dagaal galayso la wax la leey oo golayaal kula jirta iyo waa qayb basaasiina ayaa iyo qayb xilka weeyday kulmiye oo odaygani waxba siin waayay oo in badan taag taagnayd oo dabanna dabayaaqadii iminka doonaysay inay ciro wax ku darsato ama wadani weeye qaybta saddexaadna inta halkaas aan kaga tagaya qodobka xiga xusbiga wadani ee xusbiga dalka ugu weyna in badan sidaas aan u weegayna sifo kasto ummad wax loogu sheego waa noogu sheegna waxaan uga karlaanay war wadanka xusbiga mucaaradka ugu weyna jooga waa wadani دلك شري مدى لك جيشتي بريسك الشهر قرية شري مدى لك جيشتي عيدا بان لا ينو ودين حدود بان لا ينو ودين ساند بان لا ينو ودين وهل قاوين يا هاي لبدي سنة وقدم بيجي وحل حراشة يا ودن كوحي دم جودة هيدا محمد سياد بالرأي هبارن كتجي
وقربهاري ودشي أي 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 الحراشية إيه وحنو ككري وين ورك وضني يو حسب جوجو ينباتينا وضن كحساب قليه والباب هذا قراعة ومعارضة تد وضني تاجر وحيقول له هذين إيه بالهبلاية هنا جاي عيسى كلمة باردة حسوسنا يا بيش خبر أول موسى هجامين يمركي لدورنا يجي عدة وجو بدني عد كوجو بدن كريبين خبرت عليها هاي عدة وجو أفلق عدة بدنائين وجو ريت كبدنائين الذهب شيل هدي كان هرجيس اللي وده شوقي ما يو ولا قحية هرجيس يجا قرحية ولا جورية ولا رجمنية وحي هاي يعني سلاح خبر أول محيو قد شيدين محيو قد تري وين هذا نعد كوجو بدنا خبرت عليها كهلي حادس ويدي ويدي واحد اللي يسكو هيستي دورشون بهدي النوع ده أيوم بهاي way yahay dadka wadani taabacsan ee u fikiraya aamusay ee beer ka dhigay ee nasaqmay halkii mucaaradan gada laga doonayay halkii laga doonayay inay wadanka baaqiga badbaadiyaan halkii laga doonayay inay miiska garaacaan halkii laga doonayay inaanay TV-yada ka dhaqaaqin dee beer ka dhigeen anana waanu aragnay ilaahayna uu arkaa anana waanu aragnaa ilaahayna uu arkaa way yahay qodob kale waan ku yiri waxaan ku yiri reer wadani soo cod ma rabtaan saddex reer kaliya isugu keen dubarida reeraha kalena codka hadday idin siinayaan muwaadiniin weeye idinkuna muwaadiniin dibaatiin oo iyaga inaga yaqaana arab iyo habar jecel iyo garaxati isugu keen dubarida wadani markii ugu horeysay boqolkiiba afar iyo afartan codka wadanka hela loo biqi maayo wadani doorkan wadani laba arrimood baan ku yiri dadka wadani taabacsan ku dadaala إنا هبرت علي يا عربي يجري حكي سنو جدة ده شان عدك وده إنا ينوم مدا يسان ولي بالله وده مدا ينكر ما يبغى كل كبت الضباط أنا ينوم مدا يسان هو بلا هذا نوع كلا يا عيا يعني بقول كبت الضباط أنا ينوم مدا يسان عد كلنا هبايا راتي أنا السلامين تذكر موادين تكل هذا عدك كسينا يا ولا هبر ولا ولا وما ذاك لي ولا يسمرون أو يد مدا حوين يكحين كله وأنا عد كه حك تشرين وحن كويري وأنو تاجني أنا جير رك بدن وغير وضريا وحنو تاجني هي هذا يرجع لي هبره والعود كوجو بدل عدة كربتها هبرش عليها هاي عدة يجوا في لقاعدة بدنا إنها هبرش عليها هاي حد سوى يدي ويدي ما هو قلت له وعي معارض بيها ين لنقد وده يكرنين ين غير هبل هذا يكان ما فريستان هرجعي سلوا وده شوقي مايو ذهب شيل هديكن وحلا يقول لي يا وحيني عد كدي لي سين ما تشين عد عنا يسين ما تشين لكن يجو وحي يغني سيد الله معارضة وحي يغني سيد الله قيليه وحي يغني سيد الله الرقامه وحي يغني سيد وحيه ده يقول على صدام بي يغني سيد تي في ده أنا لو قد ريرين بي يغني سومال اللي هو يرق متي بي تقنعي ما أنت شو خمهي سيد واكو ويدي أبتلي حادث هو يدين ويدي حادث هو يدين ويدي ويهي هي أن كهل كاسان كتقية waxaan leeyahay dadka reer wadaniye sidaa u fikiraya anigu waxaan idin ka fadhiyaa codkii arab iyo codkii haba jaliyo codkii garxaji soo 170 ama 170 ama 80 ay noo diyaarisaan cid alle cid kale aanu idin dirnay ma jirto bannaankaas ku yaala doorashada qodob kale aanu idin ka fadhinaa waxaanu idin ka fadhinaa إنا دلك الكريمة ده على جل باقي قبل بعدين وأيضا تي في يدك دريرين يا ودن كالكريمة دي على جل دقيقة دقيقة وصوب بندكتان لكن إن أطبول كجشو وبشته هوته ومسكين مسكين دلالي أتكو عداتو أنا جو كاجما فردينه وأدد هم رنا ينقطع سبب أو هم رنا يسان على جرنا دلك باقي قبل بعدين لادي ما نقانو فرك معروف إحنا غني دلك يجي تاجر ياسين أنا دي كده بتشبع ينضي وأنا عدلتي وني وأنا حب على يستبني أي نغني سان معنو ما عينا ندي دي دنهي لكن أردو معارضة ولا ليال برطة هو النهاج هو النكحية أنا قوة أنه يبصرني قوضب كهل كاسان كتكية قوضب كالي خير وداني وانفرايا وانا قد شهر قري بليس قد شهر قري ويس قارسي حقيقة دوتك وحمام يشوي كيرا الحصة خير وداني قوضب كالي وانفرايا دورة شادي أفر بلوت باكا حري موسنا دقال بوسع دقال بالغادة يا عيدا بور هري ملبلا يا لقر هدايا دلك والا دفاعيا دربان كسعود واد ركتا غداي دبد وحباب الديار غرو دورشو موسى ودا ما جرو ايدكي ملي هيدين وردير دغال لين دورشا ميد افر بيلود با كاري وقتي كاغي كهاري تو وي دورشا سنادوقي قيبيو غبولدا جيدي
ما جرتو واحد ليده خير ودنيه ونوصا شيغو ما دغالكا كولا سوتا سو موغيد والله او بالله او تالله هدي موسى يدين كو تاغان او دغال قادو يعي عودا هيركي سو غلي مايو هيركا لغو دغال غليا وا خبر شعر نين ايوب وحان كا قوراي واخ كاستا سي كاستا و ايغو و خيد لغو تكريفلايا وا خبر شعر وان غو شيغيا هدو موسى دغال قادو هدو موسى دغال قادو إذا دورشاد صوص عطا سقال يصدن كاربو ديار سنايا أو كلا نوعا أو غيب هبرت على لقى حري سنايو أو بقول نوعا وحن دي شيئية خير ودنيا وهدا دقال كافر تبلود نك يو هدا دقال كي يشان دقال كاسي ديك يا سياسة ديني بوارح لك تشمين يا أوجاد ديك يا سياسة ديني أيو يقول الله يقول بالله يقول الله سديت النوع رح دوقة تشمين يا وأنا أركض دونتان ويا بير كادي يسانو ونودين شدنا واي اداب عليه دينه ونودي كنا واي وردلك بتبادية بانو ديك كرلانا ورفدك كك عبانو ديك كرلانا ورودك كشريم ده لقى جلانو ديك كرلانا ورودك عيدا لما وضو وسند لما وضو حدود لما وضو هنتي وجود محمد سياد بركة تجيبه حرارش يلا بدي السنة وجود بيسي أرادوا جمعك قبانو كلنا يباغا وحنو يدكوني لسد حير عتكو دينه وجود دالة عرب شحش حق حبر شعره يجري حجز وحن كلات كل إحنا رئيسنا يسقونه ديران تدك كلوام موادين حدا يكون صار يسمى الرئيسين استغفر الله يسمى الرئيسين خيرك اللي حدا يمادنا وام موادين حدا يعود كي نسيان حق بينه وقولنا هاي حدا ينسيه ويانا وادت كي نمد أحد ونغنيه لكن هنا دتك يا أنو كودرنا هنا دو تبي ويدو كوا كلنا عاتكم ميرايستو أنا قد ضعيف نمس يا صدق ده يدكون عضي وانو عرقنا وانا نودين كيدنا هالك ميرايستان إنسان يا أمسك يا دابتي يا بستحد كشيء وانو كويدنا خير وطنيو وانو يدين كيدنا الوحانة في دتك أنو ما أنت كسوة نيني سياسة ده نجوا حاجة وايدتك الهجاميان وباغا السيحري كبد باديان أضيق عصك عشان تلك قاون أي كبد باديان بريسك الشعر قريه قلا يا شديقة إنت أنا هلك أسانك قلت قيّة سمرون سعيد نودي يا قريه هبرش على عد كذا ينودي يا قريه أربش حش حاق ينودي يا قريه كري حتش سنا ينودي يا قريه عد الله عد كلان إيدين تري مشرتو عن ذلك إيدين كور عد كذنط مشرتو عد إيدين صور رعي سنا واحر عد إيدين دي دانا واحر كور نهدات كون كود ريق بن بويدو وعاد يجي ده يعذل قوته بمره وعاد دت ده يسدن وتشكل عيار يا عد كم يا رئيس نيسو